عليكم مرحبا بكم فيديو جديد من السلسلة ديال الموديول droit du travail. الموضوع ديال اليوم ان شاء الله هو rupture du contrat de travail ou bien cessation du contrat de travail. اول حاجة غنشوفو اليوم هي la définition de rupture de contrat de travail. فاش كنقولو rupture de contrat de travail كتعني la cessation définitive du contrat, soit avant l'échéance ou bien à l'échéance. فاش كنهضروا على avant l'échéance c'est-à-dire قبل الوقت القانوني ديال الانتهاء ديالها، فاش كنهضروا على à l'échéance يعني في الوقت القانوني ديال الانتهاء ديالها، سواء كنهضروا على CDD ou bien CDI. CDD كيف ما كتعرفوا هو c'est un contrat à durée déterminée يعني l'échéance ديالها معروفة، و CDI حتى هي l'échéance ديالها معروفة اللي كتسالي بلا غوتريت ديال لا بيرسون ديال لومبلويي. بون ان شاء الله في الموضوع ديال اليوم غنشوفوا rupture de contrat de travail soit de la part de l'employeur ou bien de la part de l'employé ou bien avec un commun accord entre les deux parties, et bien sûr غنشوفوا حتى pour d'autres raisons. أول حاجة غنشوفوا اليوم هي de la part de l'employé اللي كتسمى la démission استقالة. Et lorsque l'employé, d'accord, il présente sa démission, c'est-à-dire il met fin au contrat de travail. هنا هاد la démission خاصها تكون sous forme d'une demande écrite en 2 exemplaires légalisés. Il doit être déposé et bien sûr سيحترم la durée de préavis. يعني la démission هي واحد الاستقالة اللي خاصها تكون مكتوبة وخاصها تسنى وتليغاليزا وكتحط l'employeur contre accusé de réception et bien sûr سيحترم ce qu'on appelle préavis. Préavis شنو هو؟ هو la durée légale que l'employé doit passer au sein de l'entreprise. يعني المدة القانونية اللي خص يدوزها l'employé في l'entreprise قبل ما يكيتي l'entreprise. مي السؤال المطروح هنا هو علاش غيدوز واحد المدة قانونية وعلاش كاينة مدة قانونية؟ المدة القانونية الدور ديالها هو باش l'employeur يلقى حتى هو un autre employé ويغوكروتيه ويدير ليه سوا فورماسيون سوا لا ترانسميسيون دو كومبيتونس، يعني ترانسفير دو كومبيتونس، يعني تكون يعني لومبلويي القديم يعلم لومبلويي جديد ويكون الوقت كافي باش يقدروا يدخلوا واحد لومبلويي جديد. وهنا غنتعرفوا على لا دوري دو بريافي سولون لونسيانتي. عندنا دو كاتيجوري بحال لا بيريود ديسي حتى هي. عندنا لي زوفريي اي لي زومبلويي كادر اي اسيميلي. اوفريي اي امبلويي الى عندهم موان دون اني دونسيانتي عندهم 8 jours de préavis. Il a كان عندهم entre 1 année et 5 ans عندهم 1 mois de préavis, et il a كانوا عندهم أكثر من 5 ans عندهم 2 mois de préavis. بالنسبة les cadres et assimilés, pour moins d'un an عندهم 1 mois de préavis, de 1 à 5 عندهم 2 mois de préavis, plus de 5 ans 3 mois de préavis. Bien sûr, la durée de préavis est la durée maximale que l'employé doit respecter. Bien sûr, il peut négocier une durée inférieure à la durée présentée au niveau de la loi. D'abord, on va voir les effets de la démission. Pendant le délai de préavis, c'est-à-dire le mode de préavis, le salarié et l'employeur sont tenus de respecter leurs obligations réciproques. C'est-à-dire que la durée le préavis, l'employeur et l'employé ما كيتبدل عندهم حتى حاجة في les obligations et les droits. كيبقاو عندهم les mêmes obligations et les droits. Or, بالنسبة للسالاريي كيتزاد عنده واحد الحق في 2 heures par jour dans la limite de 8 heures par semaine et 30 heures pour une période de 30 jours consécutifs. يعني عنده الحق ياخد ساعتين في النهار في حدود 8 سوايع في السيمانة في حدود 30 ساعة في الشهر. وعلاش هنا القانون كيعطي الأجير هاد الرخصة هادي في التغيب لهاد الساعات باش حتى هو تكون عنده لا بوسيبيليتي دو ريشيرشي ان اوتر امبلو، يعني باش يكون عنده الوقت باش يقلب على خدمة أخرى. À la fin de préavis, يعني une fois la durée légale de préavis a terminé, l'employeur normalement il doit verser le salaire plus le solde de tout compte. يعني ولا كيتسمى ce qu'on appelle le solde de tout compte. Le solde de tout compte شنو فيه؟ فيه le salaire dû ou l'accessoire et congé payé. يعني كما كنقولوا بالدارجة داكشي اللي كيتسال l'employé في l'employeur اللي هو السالير ديالو و les accessoires de salaire et les congés payés bien sûr il a un solde de congés payés. Et après 8 jours de son départ, l'employeur il doit obligatoirement fournir une attestation de travail à l'employé. يعني بعد 8 أيام من الديبار ديال l'employé خصو يعطي واحد l'attestation de travail اللي كتبين la date
de départ de l'employé ou la date de fin de contrat de l'employé. L'employé était un salarié de A au sein de l'entreprise. Maintenant, on va le licenciement. C'est une rupture de contrat, mais de la part de l'employeur. Le licenciement, c'est une rupture de contrat de la part de l'employeur pour une raison parmi les raisons qu'on vient de citer. Les causes de licenciement. Le licenciement pour motif personnel. Le licenciement pour motif personnel, ou lorsque l'employé est devenu incapable, inapte pour exercer ses missions ou bien ses tâches. On parle de l'incapacité à cause de la maladie professionnelle ou la maladie chronique ou bien accident de travail. Lorsque l'employé qui a eu l'accident de travail, il est invalide ou incompétent. Il est invalide ou incompétent, l'entreprise se réserve le droit de le licencier. حقاش ما بقاش قادر انه يخدم في l'entreprise ويؤدي المهام ديالو على اكمل وجه. Mais bien sûr, كيف ما ديجا هضرنا في suspension de contrat, فاش الا كانت incapacité à cause d'une maladie professionnelle ou bien pour accident de travail, le salarié qui a une assurance, indemnité d'assurance de la part de l'assurance, يقدر ياخذ حتى des indemnités de la part de l'employeur. غنمشيو نشوفوا دابا les sanctions disciplinaires اللي يقدروا يوصلوا لينا للlicenciement وفي لو كا ديال لي فوت نون غراف، يعني في الحالات ديال الاخطاء اللي ماشي جسيمه. اول سانكسيون كيبداو بها هي اللي كتسمى افيرتيسمون، يعني واحد الانذار. من بعد كيكون بلام اللي هو التوبيخ، وبالنسبه لي سانكسيون دو دوزيام دوغري كندوزو لو دوزيام بلام، يعني التوبيخ الثاني، او بيان ميز ا بيي. وجينيرالمون ميز ا بيي كيمشي كاجراء رابع، كيكون ميز ا بيي ستادير توقيف واحد المده اللي ما خصهاش تجاوز 8 جوغ. هنا الى جمع لومبلويي 4 ديال العقوبات في نفس العام، هنا القانون كيعطي الحق للشركه انها تليسونسي لومبلويي selon le code du travail ou selon l'article 39. دابا غنمشيو نشوفو d'autres motifs de départ du salarié. عندنا la retraite اللي هي lorsque l'employé كيوصل l'âge de retraite. هنا يعني صافي l'âge légal de retraite au Maroc fixé c'est 60 ans، وديجا راه كاينه une modification déjà بالنسبه لبعض القطاعات. alors le décès في حالة الوفاة، la démission في حالة l'employé il met fin au contrat. La maladie, s'il dépasse 180 jours, هنا إلا تجاوز 180 يوم، هنا كيتعتبر l'entreprise تقدر تليسونسي l'employé. L'inaptitude, يعني il est incapable de faire ses missions. Rupture négociée، هنا في حالة تتفقوا بجوج l'employeur و l'employé باش ils mettent fin au contrat. Licenciement économique في حالة l'entreprise elle est en crise économique، كيكون عندها الحق باش تليسونسي l'employé اللي كيتسمى licenciement économique اللي باقي يرجعوا ليه هو licenciement. والlicenciement disciplinaire هو اللي هضرنا عليه دابا في لو كا ديال لي فوت نون غراف. دابا غنمشيو نكملوا باش نشوفوا لو كا ديال لي فوت غراف. licenciement disciplinaire هو كعقوبه للاجير سواء بسبب فوت نون غراف كما قلنا الى جمع 4 في العام، l'entreprise كيولي عندها الحق انها تليسونسيه، ولا كيما غنشوفوا دابا في لي فوت غراف. alors licenciement pour faute grave غنشوفوا لي ديفيرونت فوت غراف اللي محددهم لينا القانون. عندنا اول حاجه le délit portant atteinte à l'honneur, à la confiance, aux bonnes mœurs ayant donné lieu à un jugement définitif et privatif de liberté. يعني اي جنحه اللي تثبت في الحبس ديال الشخص اللي عندها علاقه بالشرف ولا بخيانه الامانه ولا بالاخلاق العامه، هنا يقدر l'employeur يجري على l'employé. La divulgation d'un secret professionnel ayant causé un préjudice à l'entreprise، هنا إفشاء السر المهني اللي كيتسبب في واحد الضرر l'entreprise. Le fait de commettre les actes suivants، عندنا le vol السرقة، l'abus de confiance خيانة الأمانة، l'exercice public السكر، la consommation des stupéfiants استهلاك المخدرات، l'agression corporelle يعني التهجم ديال شي واحد جسديا،
l'insulte grave سبيتي شي واحد, ou bien le refus délibéré et injustifié du salarié d'exécuter un travail de sa compétence. وفي حالة رفض l'employé أنه يدير واحد الخدمة اللي هي ديالو ورفضها يعني volontairement et sans justification. هنا l'employeur il se réserve le droit de le licencier. L'absence non justifiée du salarié pour plus de 4 jours et de 8 demi-journées pendant une période de 12 mois. هنا القانون كيحدد أنه l'employé إلا تغيب 4 أيام وفات هاد 4 أيام في العام نفس العام, لومبلويور عنده الحق يجري عليه. فاش كنقولوا تغيب مده 4 ايام كنهضروا على تغيب بلا جوستيفيكاسيون, يعني بلا ما يعطي سيرتيفيكا ميديكال ولا بلا ما يكون عنده واحد جوستيف, او بيان غيب 8 نصاص ديال النهارات في عام واحد. الا فاتهم هنا لومبلويور عنده الحق يجري عليه. هنا غنمشيو نشوفوا لا ديتيريوراسيون غراف دي زيكيبمون, يعني الا دمرتي ولا خسرتي ولا خربتي الممتلكات ديال الشركه سوا فولونتيرمون او بيان ا كوز دون نيغليجونس, يعني ولا بسبب الاهمال ديالك. هنا لومبلويور عنده الحق يجري عليك. الا تسببتي في شي خطا جسيم في الماتيريال ديال الشركه اللي ادى الضرر في الماتيريال, هنا حتى هما عندهم الحق يجريو عليك. Et في حالة l'inobservation par le salarié des instructions à suivre pour garantir la sécurité du travail ou de l'établissement ayant causé un dommage considérable. هنا في حالة إلا تسببتي في دوماج للشركة بسبب l'inobservation, يعني عدم الملاحظة ولا قلة الملاحظة, يعني l'employé ما كانش prudent في تأدية الواجب ديالو وتسبب في أضرار الشركة. هنا عندها الحق تجري عليه. ولا l'incitation à la débauche, يعني كتانسيتي الناس على الخيانة. هنا راه ديجا لومبلويور يقد يعاقبك بلو ليسونسيمون. بون اللي غنمشيو نشوفو دابا هو آخر حاجة في لي كوز اللي هي toute forme de violence ou d'agression dirigée contre un salarié, l'employeur ou son représentant portant atteinte au fonctionnement de l'entreprise. يعني أي شكل من أشكال لا فيولونس, يعني العنف, يعني سواء كنهضروا على عنف جسدي أو عنف معنوي اللي متوجه لان لومبلويي ولا لومبلويور ولا لو ريبريزونطون ديالو اللي تسبب في واحد ديزوردر في لونتربريز, هنا لونتربريز عندها الحق تجري عليك. غنمشيو نشوفو دابا لو ليسونسيمون بور موتيف تكنولوجيك ستركتورال او ايكونوميك. هنا غنشوفو لا ريبتور دو كونترا بسبب تكنولوجيك ستركتورال او ايكونوميك. وهنا غنعطيكم ان اكزامبل. هو بحال دابا في ايامات ديال كورونا بزاف لي زونتربريز ils ont fermé حقاش ديجا ما قدروش يصبروا في ظل الازمه وصافي ديكلاراو فايت وسدوا. هنا لونتربريز عندها لو دروا انها تليسونسي لي زومبلويي, ولكن خصها تعطيهم سكون ابل لي زانديمنيتي دو ليسونسيمون اللي غنشوفوهم من بعد. دابا كو سا سوا لو ليسونسيمون اللي كيتسمى بور موتيف grave, يعني pour faute grave ou bien faute non grave, هنا خاص يكونوا واحد مجموعة الإجراءات اللي تحترموا وهما اللي غنشوفوا دابا. أول حاجة هو أنه لومبلويي خص لومبلويور يعيط ليه لوديسيون, يعني يعيط ليه واحد المحضر استماع, يعني تعيط ليه واحد الاجتماع ديال الاستماع, يعني يعرضوا عليه المشكل لا فوت غراف اللي دار ويناقشوا معاه ويشوفوا شنو كيقول على هذيك لا فوت غراف. يعني خصهم ضروري يتصنتوا الاقوال ديالو شنو قال. من بعد كنجيو ليكزيكسيون ديال هاد لا ريونيون خاصها تكون par l'employeur ou bien son représentant, où il ne doit pas dépasser 8 jours de la date de la constatation de la faute. Et une fois l'employeur a constaté la faute, de 8 jours pour demander la réunion, et en présence du délégué des salariés ou bien du représentant syndical. يعني الممثل ديال النقابة ولا الممثل ديال les employés في l'entreprise خصو يكون حاضر. من بعد كيديروا سكون ابل ان بروسي فيربال ديكوت, يعني واحد محضر الاستماع, يعني اللي كيكونوا فيه يعني الخطا المنسوب للومبلويي وكيكونوا الاقوال ديال لومبلويي, وبيان سور لونتربريز كتسني فيه ولومبلويي كيسني فيه ولومبلويي كيبقى عنده اون كوبي. Supposons que l'employé il juge que هذيك لا فوت غراف اللي قالوا ليه هو دار
هو رافضها كيقول ما دارهاش كاريمون ما يبغاش يسني هذاك محضر الاستماع. هنا هما ديجا راه كيكتبوا في هذاك المحضر غير الاقوال اللي قلتي، يعني من كيبقى عندك الحق انه توجه لعند مفتي الشغل باش دير واحد الشكايه. من بعد هذا المحضر هنا كنجيو للديسيزيون، يعني لونتربريز il décide soit de licencier l'employé ou bien de le laisser، يعني سوا يجريو ليه سوا يخليوه. في حالة إلى ليسونسيا هنا خاص décision de licenciement يكون فيها الموتيف دو licenciement و la date de l'audition و الديلي de recours judiciaire اللي هو 90 jours، يعني خصو يكون مبين فيهم هاد المعلومات. وهنا كنقول لكم انه لومبلويي عنده الحق يتابع لونتربريز قضائيا في واحد المده ديال 90 يوم من تاريخ التوصل بالقرار. الوغ هنا كيفاش خص لومبلويور يسلم هاد لا ديسيزيون دو ليسونسيمون بالنسبه للومبلويي؟ يقدر يسلمها ليه سوا en main propre يعني من ايدو لايدو contre accusé de réception، ou bien يصيفطها ليه par envoi par un courrier avec accusé de réception, d'accord, ou bien يقدر يسلموها ليه بان لويسي de justice يعني بعون قضائي. Ou normalement la décision il doit être envoyé en copie avec la copie du procès verbal d'audition à l'inspecteur du travail، يعني خصهم يتصيفط المحضر زائد القرار ديال licenciement يتصيفطوا لمفتي الشغل. Alors دابا غنمشيو نشوفو les indemnités de licenciement. بالنسبة les indemnités de licenciement عندنا جوج، عندنا les indemnités minimum légales de licenciement وعندنا l'indemnité de dommages et intérêts. هاد l'indemnité minimum légale de licenciement هنا on parle de licenciement économique. إلا كان l'employé عنده 5 سنين ديال l'expérience غيشد l'équivalent ديال 96 ساعة من الصالير موين ديالو في مدة ديال عام، يعني إلا كان عنده 5 سنين ديال l'expérience غياخد 480 l'équivalent ديال 480 ساعة من الصالير ديالو. في حالة عنده كتر من 5 سنين، مثلا عنده 7 سنين، 5 سنين الأولى غياخد على 480 وهذيك العامين الثانية غياخد على 144 لكل عام، 144 ساعة لكل عام، يعني غنضربوها في جوج غتعطينا 288. في حالة عنده كتر راه كنطبقوا نفس هاد البرانسيب ديال الكالكول، كل 5 سنين ديال الاكسبيريونس كتمشي تدريجيا كياخد على اون بارتي دو سون سالير. 5 سنين الاولى كياخد على 96 ساعه دو سالير لكل عام، يعني مثلا عنده 3 سنين وجراو عليه غنديرو 96 غنضربوها في 3. بالنسبه للخمس سنين الثانيه كياخد على 144 ساعه لكل عام، بالنسبه للخمس سنين الثالثه كياخد على 192 ساعه كل عام، وبالنسبه للخمس سنين الاخرى كياخد على 240 ساعه لكل عام. دونك هنا هذا بالنسبه للانديميتي مينيموم دو ليسونسيمون. اجيو دابا نشوفو الا كان لو ليسونسيمون ابوزيف، يعني جراو عليه وما محترميش القانون، يعني ما دارش فوت غراف ولا ما كانش واحد التدرج في لي سانكسيون باش جراو عليه. هنا لومبلويي عنده لو دروا سكون ابل لي زانديمنيتي دو دوماج اي انتيري، يعني التعويضات على الضرر اللي كيساويو 1.5 de son salaire, يعني un mois et demi de son salaire par année ou fraction d'année d'ancienneté avec un plafond de 36 mois. يعني كيعطيوه un mois et demi de son salaire pour chaque année travaillée. يعني كنشدو l'équivalent ديال salaire moyen annuel كنضربوه في 1.5 وكنضربوه في les années d'ancienneté ديال l'employé. هكا غنكونو وصلنا لا فان ديال لا فيديو ديالنا وغنكونو كملنا هذا الموضوع هذا. J'espère que راكم فهمتوه مزيان. Si vous avez des questions, n'hésitez pas à les poster en commentaire. Merci beaucoup de votre attention. À la séance prochaine, Inch'Allah.